Bounds. السلام عليكم ورحمة الله وبركاته، رجعنا لكم من مقطع جديد من قناة عمر Games. طبعا هاي مالت المقدمة المملة. طبعا اليوم راح اسوي لكم مغامرة البحث عن ال diamond. طبعا واحد من الجزء الثاني، طبعا واحد من المشتركين طلب من عندي انه اسوي جزء ثاني. طبعا هو يعرف نفسه، راح اكتبه، راح اطلع على صورته و نبدأ ان شاء الله. انا حبيت يعني بس شوفوه هسه، هذا قال لي سويت له فيديو خاص. انتم هم طلبوا من عندي اي شيء، راح اسوي ان شاء الله اليوم فيديو عن شو اسمها لعبة Clash Royale. طبعا هسه احنا راح نبدي نحفر بالكهف، بلكت الله نلقى حديد، نلقى diamond ان شاء الله، gold، coal، شوف ايش نلقى، redstone ان شاء الله. يعني بدنا نحفر، عندنا نحفر ان شاء الله، راح نطب لكم لي جو بالاعماق ان شاء الله. ايه نبدي نحفر نحفر نحفر، طبعا نحفر نحفر، بس اليوم همين كله فحم، والله ما بيه حيل هسه، غير هسه هد الجبل كافي بس فحم، ما بينا حيل. طبعا هسه بدينا نحفر. طبعا اخويا اليوم حاب يرحب بيكم، رحب بيهم رحب بيهم. اهلا اهلا، شلونكم شلونكم؟ اني من قناة عمر Games، انا اخو عمر. شفتوا هذا اخويا كان يرحب بيكم. طبعا اوف اوف، وين طبت بها بالحفرة شلون؟ ايه شو اسوي لك؟ وقعت انا ما ادري، بس انه ولا نقدر نحفر ولا بدلع. تخلي كتلك اقتلني، شو اسوي لك؟ اقتلني اقتلني اقتلني، شو اسوي لك؟ موت موت موت. خذت غراضه طبعا. ايه همزين راح، خلصنا من عنده، يموتني هذا. ها سالمين ليش؟ شو هم جيت؟ حكت لك. طاب طيب طاب طيب، راح تموت راح تموت. طب انت شبيك لازق هاي، شبيك معود؟ قتلته بعد ما قتلته، رجعنا لكم بعد ما قتلناه. طبعا راح ننزل ننزل بعد للعمق للعمق للعمق. اوه ليش قتلتني؟ ولك ليش قتلتني؟ ليش؟ لك انا مو اخوك، شلون تقتلني؟ الله، لك هاي شنو؟ صار اكو جن Minecraft، خرب، خاف يطب ببطني Minecraft يابا، ها جني مال اخويا. طبعا نبدي نحفر نحفر، بس لا يطلع عنا الجني. اوه اني الجني مال اخوك اللي قتلته، شلون تقتلني؟ اخ يابا، لك هذا شنو الجني؟ الجني هذا شلون؟ بس خاف يطب ببطني يابا، جني يا جني. طبعا جني موجود ليش ما ادري. زين نبدي نحفر نحفر نحفر، احفر بعد احفر، بلكي نلقى diamond او حديد او gold. بس ابد بحياتي ما الاقي diamond، الا ايش اقول لكم، بحياتي ما الاقي diamond. انا بالنسبة لي يجوز تلاقين، انا ما الاقي يعني شي. طبعا يوم الهاشتاج مالتنا راح يكون جني جني جني. واو هاي شكو شنو؟ سمع صوتي؟ جيتك يعني شبيك شبيك شنو؟ لا ما مسوي شي والله، كلش ما مسوي، لا مسوي شي. شلون تقتل اخوك؟ لكم دامو انحصرنا انا يا بالحفرة، شلون قمت ما اقدر بعد احفر غير اكتله، شو اسوي له يعني؟ لا ما يصير تقتل والله، الا كتلك اني. لا خلينا نشرد. لك هاي شنو؟ جني. اخ يابا جني. احفر احفر نحفر نحفر نحفر، بس لا يطلع لنا الجني. اوه coal، همينا coal، ما ملينا من ال coal، كل الجبال بيها coal بيها فحم. اليوم راح نجمع ان شاء الله فحم بقد الكرة الارضية كلها. هسه شوفوا شوفوا الفيديو، شوفوا ايش قد فحم. يا ريت لو القى هيجي diamond مثله، يا ريت لو القى حديد بقده، هو كله بس فحم. شو ما ادري شكو. يلا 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 يلا. طبعا انا احب اأكد انه نظام قناتي مرة اخرى، انه نظام قناتي كل يومين فيديوهات اثنين، يعني تقولون يعني اللي يريد يعرف. طبعا اني من اشد المعجبين بقناة مصطفى جيم اوفر والكوركي، واتمنى من عندكم ان تدعمون هاي القنوات، لان يعني الشي خرافي عندهم، تحشيش يعني خرافي. لما اقول لك خرافي يعني خرافي، يعني هيك عندهم تحشيش. هذا مصطفى والكوركي، مرات بيتر حسنين، هم عاد يعني تشوفوا قنواتهم، بس تدخلوا على مصطفى جيم اوفر هو يكتب كل القنوات مال اصدقائه، يعني لو اللي يدخلون يا اما بال server. يا ريت اللي يحب انه يكتب لي اسمه، نقوم نمثل افلام انا وياه او نشوف شلون نتواصل بعد مثل ذولاك. ها شباب، انتوا قولوا لي، يعني يا ريت تقولوا لي شو اسوي فيديو عليش، يعني انا ما اعرف، يعني اخوكم ما يعرف. قولوا لي، تقولوا لي يعني شلون تحيوا جني جني. اوه، انا جني، انا جني. يا رب، هذا الجني اللي زقلي، لو ادري كان ما كاتل اخوي اصلا. صوتي اني قتلت اخوي باللعبة، راح يظل يطلع لي الجني مالته. اوه، اني الجني، اوه، اني الجني، إيه، اني الجني مال اخوك. شنو اخوي عنده جني؟ اوه، اني الجني مال اخوك، انتبه لا اخوك يطلع لك، يا لا لا، انتبه ودير بالك زين، ترى الجني ما يرحم، دير بالك من الجني. إيه. طبعا شو نسوي؟ خل احفر، يعني احفر لا تحكي شي، يعني شو اسوي؟ فهموني شو اسوي؟ يعني ما ادري، ما ادري والله، ما ادري والله، والله والله ما ادري والله، ما ادري شو اسوي، شو اسوي، ما ادري. شو تخبلت عبالك؟ لا كش ماكو. جني جني مال اخوي، جني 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 جني. اوه، لك بابا، انت شلزقت بيه؟ ما عندك غيري؟ لك اليوم الا اظل وياك طول الكهف، والله ما اعوفك لو تموت. شنو هسه تعوفني؟ ما عندك غيري؟ ما عندك؟ لا، ما عندي، ما عندي، ما عندي. اريد اظل لازق بيك، اريد اظل لازق بيك وابد ما راح اعوفك. عفية عوفني، عوفني، ما اعوفك. اوه، فحم فحم، خلي هنا، خلينا ناخذ الفحم. اخذ الفحم يا حلو، لا لا، اخذ الفحم، لا لا، شفتك تلخبط بس يا قلبي ونط، انتي جنسية ولا ثانوية ولا ايه بالضبط؟ طبعا هاي تحشيشي على اغنية راغب علامة مال شفتك تلخبط فز يا قلبي ونط، انتي جنسية ولا ثانوية ولا ايه بالضبط؟ هذا تحشيشي عليها، يعني جنسية، هو مو يقول جنية ولا انسية، انا اقول له جنسية ولا ثانوية ولا ايه بالضبط، يعني نحشش عليها راغب علامة. بس لا شوفنا يا بيش شلون هسه. طبعا ما حدا اللي وين بيتنا، خاف يجيني، ايش يجيبه هو العراق غير يعسوه من البداية، يجيب العراق راغب علامة مخبل هو يجي صدق. لا يعني ما نخاف، كل شي ماكو، حتى لو نحكي عليه، بس يعني احنا اي شنو هاي اغنيتي ما شفتك تلخبط بس يا قلبي ونط، انت جنسية ولا ثانوية ولا ايه بالضبط؟ هاي شي المفروض بالاخير، شفتك تلخبط فز يا قلبي ونط، انت جنسية ولا ثانوية ولا ايه بالضبط؟ شفتك تلخبط فز يا قلبي ونط. ايش لزقني بيها هاي ما شفتك تلخبط؟ اصلا اغنية ما ادري شلونها، يعني ما حلوة عبالك. احمد السالم يغني احلى، محمد سلومي. طبعا قطعنا الفيديو شوية نشوفه، فصلنا النت شوية طبعا. هسه راح نرجع نحفر نحفر نحفر. هاي وين دخلت هنا؟ نحفر بعد، احفر بعد، احفر اكثر اكثر اكثر. لا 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 لا، احفر احفر، نحفر نحفر. تريد الصدق خل نفترق، لا تحترق لا نحترق، حرامات. لا لا، شو نسوي؟ لا لا يا ابويا، شلون وهسه يابا شلون؟ شباب، انا مليت. طبعا راح اخلي لكم شوية اغنية على قد شو اسمه بالمونتاج وتشوف. طبعا شباب، انتهى مقطعنا لهذا اليوم. اتمنى like واشتراك بالقناة وتعليقاتكم، وشكرا للمشاهدة.